ونشوف يسكن غير السري لكن هما الزولة نشوف يسكن ونشوف يسكن غير السري لكن لما تمدين تنتزوجون عندها كتولي كاتو الفور كاتو الفور عندها يعني ذاك اللي لما تمدين تنتزوجون لنا أكاديم تولان يبدا ندير الصبح وتكينين يوم تسقارن يبدا يوث لافوار ذاكيين انه حتى الوالي نسمح سنه كان نقول الباساج كينيا مي قال يغلق الباساج كينيا مي قال تغلق البيتستان دونك انه حتى الوالي ذا شيء لا الا واحد من تسعه فوالا فوالا لا كاينين فوار هاتي الوالي كان ببعيد كان يوث لافوار لافوار تمت سيد كان يتزوجون تلطف ما تظن حد هنا نستقسيم لكن الوالي زوجين تمت ذاكيين فوالا هذا نستقسم تمت بعد ثلاث نستقسم إلى ولد الجوبن ولا وين ديالن أول فوالا خلف الأول باش نصور اون ديريكت كيني ها ذا شو ستون كوبيراتيف نا ذا شو ابيكول حمود انت الجهه تبدا ولا تسمن نروح روند نيرون الولين ازول في الاول معليش نصور اكون استكشفت من تاكي الجوهر طلعون ديريكت ستان ديريكت نعم لا خدام خلاص شحال سوى ثمن تاكينيا 360 الكيلو ومن بعد les gens ils font mal écoutés. C'est ça ريونا دي شمال اكيد ما هو فوالا هاد الولي ذكي تم الذكيين في الاول السلام عليكم باش نصور خلاص بصح ميرسي معليش كون يدير نصور شلون ديريكت معليش اون شان واب ونشن اون شان واب شاب سور يوتيوب جوفل أو خطين كيني يوهي طويل فوالا دونك اكيد صورة ما عليك الور ثم انت كيكون وين تخدمك شتي تخدم لنا خطا ذا شو لا كوبيراتيف ما كيسقارت دونك ني سي لا ريجيون معلقه سي باش ينتمال ابيكول اكسبلوطاسيون ابيكول جديد دو جورجيا دونك ني نخدم لا طرونزومونس وي في لا طرونزومونس ديبلاسيمون نتاو دي زيزوانا البيان نتاو دي زيزوان البيان بور فير لا برودكسيون ان شاء الله وي صافا سا مارش صافا الله الحمد لله التسويق تخدم عينة الحرفة يا كيمياء تراقلي بيانتو 10 ان شاء الله الله يكبر وي لقد سبور مضوية ان شاء الله كلنا تو سنينا توجور نتمد تشرح بس ولكن توجور اما ساسوا ديال الكونسوماتور باش يعرف يسقسيها في البرودوي تجاوب في الامتياز ديال المده الماكسيموم منا كي نخدم البرودوي كي سيدي البرودوي اما الوكاله ديال تعلم تيجي ولا راني باتسون تيليفون ديما شي دار وإني القبائل النهضة كاينين يتزوجوا تشاغل ثمن صافا بون الداني طايكي صافا كولتيفي ديال بارابور على خاطر كل بروميي بوان باش نخدم لي زورغانيزاسيون دي فواراكي الكونتاكت سي هكذا الكونسوماتور باش لا كونفيونس ديجا كو الكونسوماتور باللي فيزيوزون سات ديال البيور سا لي زابيكولتور دي سبرود ديال ان شاء الله الكل ديما ديالك القرن كني ايوا انت نظام تخدم ما كان دي زيكسبوزيسيون زون عندها كل سوات دي زون تروح على الباركو على ريت تروحوا على واد السوق سوا النغتي عندها يلحم مليح يتلحم مليح تم والله يجريك سينون سي ليسونسيال لي سيت ان برودوي ناتورال للحيوان يكون وين يتدار تدار المعلقه تجدي معك التصير يخدم لك كان عينات والمعلقه نساك
apiculteur نخدم لا برودكسيون دو ميل ميم لي ريجيوني اون ديك ديزيزو داغن لا الودا كيخدم لا برودكسيون لا الودا كيخدم لا ترونزومونس الحمد لله لابيكولتور ساكي ديزيزو نورمالمون ان شاء الله نسبيرو ترفع قارص ان شاء الله ان شاء الله تيري لا روليف ان شاء الله يمين كان يمين غطاسي يخدم هناك لابيكولتور اسكو تسمع وانا من لا كونكورون اوتوماتيكمون هي حاجه اللي زيدي ساسوا دي لاباراتيك اللي تراوي تمدوا لي زيدي هو من بعد ما بنا لا كوميرسياليزاسيون كل يوم يخدم هذه الدفعه فينا في السلعين ماشي زعما هكذا سوا ديزون كاين الكولاجينو لو كاين سي دي زابيكيلتور سي دي برودكتور اللي نخدمو سي دي برودوي ناتوريل اللي ركزنا دابا ميرسي بوكو سادو يمكن تضغطي تفكر من بعد الناس فوالا تنميرتيك ميرسي يكون انا ربي صحيح وكي ويدي يعارضونا كويس كان موان يطبوات هادشي لا بيننا ربع هذا التربيه ناعي ربي صحيح نواد نستني خير لا سلامك صباح بيان لاباس صباح خلي خدمان ديريكت كيميا هذا صباح الحمد لله في اللون معيش نصور لكن استقصينا خطير خلي يكون ديريكت كاين مثلا استقصاك سكون شان واب قالنا بيلي نيوز تلفزيون كابيلي نيوز تلفزيون روح على جوجل خدم ريشارشي كابيلي نيوز تلفزيون تفع لا شين تشوفوا sur les vidéos sur tout ce qui se passe là qui en Kabylie voilà sur YouTube voilà c'est sur YouTube ما اتولي لا فيديو هي كي دينا خاصها كاين لا رياليزاسيون سي نتسخر سي اماتور فوالا مي كومون نصور الصوت اكيد تسدوها ابسوليوم C'est la marchandise pour vivre. ابسوليوم De nos jours, alors, rare les médias de nos jours, au Sénégal, Zaïre, vraiment, سياسك ils donnent envie de vomir. Comment ils ont changé de veste, début l'Ilhera, comment ils ont changé ومن بعد ça me donne envie de vomir. مي تسوان صعب ديالنا في les journalistes Ils assument. صعب Ils لا assument. سي با فاسيل Mais c'est quoi cette mutation-là? Les gens sont capables de ça. Mais يوار c'est effarant. C'est Yeah. effarant. Comment on peut changer de langage? ماني C'est effarant. ان شاء الله نسعود الكره جالسه Ah ouais, ouais. إني يتكاد تولد نغلى ثم تروين صيدا ناين أرزاق نعيا ذيك أنه على وين صيدا كل وين voilà كل c'est une coopérative نعم شو Un exploitant privé. exploitant privé التصوير يتقدم معنا لكن Visisoire. Qui livra, sert presque 20 ans de carrière. الله Et يبارك en plus de ça, je suis apiculteur de père en fils. C'est à Corbeil. J'étais apiculteur. Donc, c'est bien ce là je donne un coup de main. Une fois que j'ai terminé mes études, je me suis investi dans l'apiculture, c'est avec un grand plaisir. Et je disais toujours à ma petite famille, Karas Mekoni propose n'importe quel poste de travail au ministère, parce qu'il y a de formation, je ne prendrai pas, je ne troquerai pas pour ce travail-là. absolument c'est la nature Les Sahariens, moi je suis transhumant, les 4 coins d'Algérie, je formidable passe des moments merveilleux avec la nature et les abeilles. c'est donc les établissements de Chida de Chida أنت تجي الله هذا معنا في الهنيز لبن خيار الناس الأربعة نتيرة سيرتو دينا سميها أمك صقان سي بون on gagne sa vie normale Je gagne ma vie le plus normal du monde en Amsterdam. C'est vrai qu'on a un travail très très pénible, surtout en transhumant, on fait des fois des centaines de kilomètres, on me lâche, on bien vivra, des Sahara, les risques de scorpions, de vipères, enfin, ça c'est les péripéties du métier. Mais sinon, alhamdoulilah, je gagne ma vie, alhamdoulilah.
الحمد لله يتبين في اللاك الله يسلمك. قال لك ديتوندو بيان Je ويتيافنا كنين n'ai pas à me plaindre. وي On parle c'est le secteur primaire, mais je suis très content, je suis satisfait de ce travail. ابسوليومون ومن بعد انت تزنوج ما كويس هنا كيف كيف فات دي اكسبوزيسيون ان بو بارتو Alors, Kini, bon, on fait des expositions, donc on a déjà une clientèle fidèle, des gens qui savent les clients des élections dans la Paname, et qui personnellement sert quelques représentations commerciales dans quelques supermarchés. وي Euh, ساعات دي بوتيك هكاك ساعات une c'est boutique pas, non, c'est pas des boutiques, mais c'est des espaces, Eh, eh. dans des supermarchés, وي principalement dans les Alger. Oui. Aussi avec les illusions. Bien sûr, il y a quelques boutiques spécialisées dans les produits de terroir. Oui. Donc on arrive à réguler quand même notre production de cette manière. Il y a la vente concomitante. وي Il y a les foires qu'on organise cycliquement à travers le territoire national. وي Et quelques représentations commerciales. وي Donc on fait ابسوليومون يعني كان اسكو تساغن قبيل النار ثمنتنا غير كان يتساغن ça, زاد قبالنا 50 ans. وي زاد شيء سوما la Kabylie, il y a un pouvoir d'achat tout le monde. ايه C'est vrai que ce n'est pas de gros consommateurs, ايه mais on achète quand même du miel. ساعوني دائما اون Alors, كونتيتي ils consomment le miel, ils achètent le miel. déjà les immigrants كانوا على الغربان الحاجه تنزل السنه باش تساوي يسم كانوا في التسازات بالزيت. Donc قبائلنا السنه ils cherchent tout un bon produit. Ils sont prêts à mettre le prix. L'essentiel c'est d'avoir un bon produit. يعني كثمنتنا لا كاليتي اسكو لا كاليتي مياله كيادغا نا يخطل الصفار ودخل غير في اللاكه في لا كوربوراسيون On connaît quelques éléments, mais c'est ça. On connaît les mots de l'État. On a la chance, l'écosystème il n'est pas encore entamé par l'industrie. Notre agriculture elle n'est pas intensive, donc il n'utilise pas de pesticides dans des produits qui sont nocifs. Donc ce qui fait encore un environnement sain, plus ou moins sain, hormis l'échappement et bien le dégagement. Donc, bien sûr, certaines décharges comme ça, sauvages, malheureusement, ils sont pollués par les ابسوليومون C'est vraiment malheureux. Donc, hormis ça, donc, on n'a pas une grande pollution. وي دونك المياه اللي بيان On arrive à produire des miels de qualité ومن بعد très prochaine. اسكو لا كوربوراسيون يا دي جون كي سون تونتي اسرنونا كيشطوا على الصفار Je ne peux pas m'immiscer de ce que font بصح ni les moyens, نو نعطيك باسكو تسوى هاد الشركات اللي بدانا ni les خلصنا chaînes. باقي باقي la plupart des agriculteurs, c'est des agriculteurs professionnels étrangers. Zmrak, on passe à côté de la production. Pourquoi? Parce qu'on n'a pas le temps d'aller faire notre récolte. Alors la pensée à faire ce que vous enseignez là. أمكن نعقل ثمن تزيد واد الصح بارابور وين دا يخلص الصوار اش تي فرزن اش تي تزن تفرز سي بيان لو لابوراتوار. سي بون كما الميل دو بلياك ما يكتبوا الباط كي تنقلش ما تشكيلاش الميل دو شاردون كيني. C'est pas la brûlure, donc il y a l'expérience dans la consommation. Oui. Quand on, à force de consommer un produit, on a quand même des critères plus. Absolument. Chaque fois que je direct, il choisit le moment où je fais un direct, il m'appelle pour le groupe. sabotage يخدم والله كان كرويه كمل اولي كمل صبر Donc il y a d'abord le laboratoire. Oui. Et en plus de ça, dans le laboratoire, il y a des laboratoires sophistiqués qui déterminent certains critères. Les critères aussi des là. Prenez par exemple la proline, c'est un acide aminé qui est rajouté par l'abeille. Oui. Si vous ne trouvez pas un peu de proline dans le miel, donc c'est Absolument. Donc là, il y a le laboratoire, il est là pour. Absolument. Voilà. بعد empiriquement على حسب الكونسوماتور على حسب مثلا ثمن زبويات كويس العين تاع سانغو سا فما Absolument. ولا وكاين ميال دو شاردون تيكزيت Voilà, miel. C'est du miel d'asphodèle que j'ai produit du côté de Djilfa. Plus exactement. Ouais. C'est du miel de trèfle que j'ai produit sur les frontières de
tunisienne, biel هذا. Oui. Vous avez du biel de moutarde, Voilà. biel de moutarde, toujours dans les bini. Ouais. Du birin, jelfa, hein. Ouais. Vous avez de l'aubépine, vous avez تقبات, Ouais. l'aubépine, تقبات. Ouais. Ouais. Vous avez la lavande, le forme, le Alors, normal, voilà. toute fleur chaïr. Ouais. Vous avez la nagui, les agrumes de l'Aqsa. Ouais. Vous avez Khlounj, l'Arba, Tiratan. Vous avez le Harman dans le sud, le thym, le jujubier, le bouigla, la verte. Absolument. Ça, dernier, اسمه سورة الروما que j'ai produit du côté de Bouira. Le Formidable. Eucalyptus, l'Oxar. Le Sanfoin, Mghira. سوامي لا الفرق ديال De forêt, tout le dernier. الا الفرق السومه غير ان برودوي دوايض Il y a une petite différence. Comme par exemple le miel de Gouya, c'est parmi les considérés parmi les miels mondiaux, c'est le miel le plus cher, on le fait à 6 000 dinars le kilo. 6000 5 000, c'est le plus cher. Ça, on a la gamme la tranche de prix de 5 000 dinars, en l'occurrence les miels de Chenbert, le romarin, le jujubier, l'aubépine, Oui. la lavande. Oui. Et les autres miels de 4 000 dinars, en l'occurrence forêt, toute fleur, eucalyptus, Oui. sainfoin, وقالك قلنا ضنا سواتيل طريف chardon. Oui, absolument. Voilà les trois paniers de 4 000, 5 000, 6 000. C'est formidable. خويا كنا عين ربي. On fait aussi de la propolis. Oui. Il y a 10 grammes de propolis ستبالي. والله ما زرق. Hein? زرق عاد. Astefort. Oui. Astefort. Ah oui. La propolis. La propolis, c'est un des produits. Oui. C'est récolté par les abeilles sur les bourgeons des Alpes. C'est Oui. pour sa propre défense. Et il est considéré comme étant l'antibiotique naturel le plus puissant. Oui. Puissant d'infection. Voilà. Il y a la forme brute, il y a l'extrait. شحال يسوى ولا؟ On dit fait 1500 dinars les 20 grammes. Oui. Je viens d'avoir un client, un immigré, il a pris 200 sachets. C'est même pas 10 euros en Europe. Absolument. Pas moins de 12-15 euros les sachets. Absolument. Eh ben, تنمرتيك أمكن اسمك إلا نكسر لكار. Ça, la carte. فوالا داكور حسن مثلا حسن جوشيدا الاربع ناثير هكذا فيلاج تاع فالت خيار الناس فوالا ومن بعد نفكا رويا كياتي نشدو الى روبورتاج تنسمي روبورتاج ويبغى انا كي خمين كوموند الناس بوركوا با لا خطا فوالا تنمرتي كل عين ربي ها صح ميرسي كابيلي نيوز تيليفزيون نيوز تيليفزيون كابيلي نيوز تيليفزيون يوتيوب يوتيوب وفي ضرا ديريكتومون تروح على جوجل روشيرشي كابيلي نيوز تيليفزيون بعد تدفع تنشال يا بوكو دو فيديو فوالا Mais sinon, les journalistes ont une responsabilité morale Ah, dans les ah, ah, circonstances que nous vivons. هسه قيمتي الزطاء قيمتي الزط من بعد النهضره فرحانين جولي ولا اه جولي رواية بالعاليس بتنمير بون نفكر ريبورتاج كاينين خلاص ذا كاينين دونك تقول الناس هذا الحوك انا كاين باش تتصطف انا وذ تواجهني معاك دونك اخلاق سريد توالم تسلم دي وذ يزنوزوين تمنت ذا كاينين هذه في مدينه تنتيزي وزو تلا اون فوار اكتويلمون هكذا ذا كاينين دي في مدينه تنتيزي وزو ما تبغى ما هذا دارزوم هذا داهم اخلاق يتلمس مدينه تندم اطاس بوي دي بوي السلعه نسنر ذا كاينين ثمنت فوالا دوا كاين كان انا وين دينيغ سريد سق تيزي وزو وكاين تسمنت النظام صا ديبون كل يوم روحو يشكر روحهم دونك سريد زي تمدين تيزي وزو ونيني حضرت هذا السوم تمدي كاينين غاف 9 كيل ما تبغى هذا دي كميتنا دارزوم وزرا غير شحال تم لافوارا كاينين هاد السليمه مزيغ استقصير تو سويت هذا استقصير دا كاينين شحال تقيم لافوارا كاينين اغي دينين شحال تقيم لافوارا كاينين شحال تقيم لافوارا كاينين اما جودي اما تربيه هذه عين ربي دونك اما جودي اما الفرونتايا ما تبغى ما الدرجم خممت ذاكينو دونك انا كنبدي بعد فوالا دونك
ما تبغى ما درزو هذا تاهم تمن سي المومون فوالا. أخلا غير المس ولي لا يوثو فور مازال يتزو فور خلا المس تمدينت نقدر نروح هنا الفرنسي هنا ندير جينيرال ومن بعد وليني بقاو على خير ما تبغى مستكنيزيت باي باي هكاكي. Ceci, la méthode, disons, c'est la méthode les U90 et les U60 يعني هذه كما هذه يوجد في العمر والدنيا 90 هذا هو دورة 90 les U60 كيفاش تيزوزو كتسواليم تلا الرحبة تمنت ذاك نيزي تمدين تيزوزو عطاش بويدي دي بوين ثمن تنسن مع تفا اكو الاربعه نسير تسمي والنظام ما تبغى ما درتهم اتاهم ثمن ذاكينيو هي لا بلاص مقارنه لا بلاص العماريين زات بخامه قديم تغيوت تيزوجو ثاني ميرت نونجا كنت الخير لهنا غير توفاس